دین اسلام توکا موشن اولیاء اللہ، اللہ دوست کئے؟ اللہ دوست ہما ہاں کہ آہانا اللہ سرا ایمان آورتا اور آ اللہ پہریزگاریں بندہ انت، اللہ بندگی عبادت کناں۔ اے نہ کہ موتی تصورا گوشاں واجہ ولی ہمائیں کہ آئیا کراماتے، آئیا مخصوصیں لباسے، مخصوصیں جبہ، یا کہ سمجھنا کوہ توکا ترقی اشتا نشتا و دنیا درستا بائیکاٹیں اللہ ولی، یا مئے ملکا پاکستان ہما کہ ابدالاں سرپد نباں، شلوارش پادانش جو بزرگے ولی، اے ولی نہ ہم۔ ولی شرط ہمشیں کہ آ اللہ سمجھنا سرا ایمان بیاری، اللہ دوست بیاری، چونکہ اللہ تعالی فرمانی، اللہ ولی الذین آمنوا، اللہ دوست ہما مردمانی کہ آہانا ایمان آورتا اللہ سرا۔ اللہ سرا ایمان جا آورتا اور وکانوا یتقون، اور آ پدا متقی و پہریزگار بوتگا، یعنی اللہ بندگی عبادت کتا و اللہ نافرمانی وتارا بچارینتا۔ متقی معنی ہمشیں کہ اللہ بندگی عبادت بکن، چہ اللہ نافرمانی وتارا بہ بچاریں۔ اللہ تعالی فرمانی، آن یک صفت ہمشیں، یخرجہم من الظلمات الی النور، کہ اللہ دین طرفا مردما دعوت دیاں، چہ تہاری مردما کشنت و مردما روشنائی طرفا کاراں۔ آئی شرط ہمشیں کہ شروعات آ کلمہ شہادت لا الہ الا اللہ محمد رسول اللہ وانی۔ تو اے اشانی بارہ اللہ تعالی فرمانی، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ آئی کہ ایمان آورتا، نیک و صالح عمل کن، اللہ دین طرفا دعوت داں، اللہ دین طرفا مردمانا لوٹانی اور وت عمل کن، اللہ اے دوستانی سرا نہ قیامت خوفے ہا، نہ دگہ گمے ہا۔ اللہ تعالی فرمانی، آ کجاما؟ الذین آمنوا وکانوا یتقون۔ آ ہما کہ آنا ایمان آورتا اور پدا بوتگاں پہریزگار، یعنی اللہ عبادت بندش کتا و اللہ نافرمانی چہ آہاں پہریز کتا۔ اللہ تعالی دیم طرف فرمانی، لهم البشری فی الحیاة الدنیا والآخرہ۔ اشانی واسطہ بشارتیں دنیا زندگی توکا ہم اور آخرت ہم، کہ اشانا اللہ تعالی جنت الفردوس داخل کن، اللہ اشان نگہبان انت۔ ولی ہما ہیں کہ آ نمازی، پہریزگار، روزہ دار، اللہ کو کسا شریک نہ کن، اللہ بندگی عبادت کن، اللہ ولی۔ ضرور نہیں کہ آئی کرامات ڈنا بی، ضرور نہیں کہ آئی مخصوصیں لباس بی، جبہ ورا بی، ہر کہ آئی اللہ سرا ایمان آورتا و اللہ کسا شریک نہ کن اور متقی پہریزگار، آ اللہ ولی ہیں اور اللہ آئی ولی ہیں۔